بلوچستان کے ضلع کیچ میں حالیہ بارشوں سے ہوشاب، بلیدہ سمیت مختلف علاقوں میں درجنوں واٹر سپلائی متاثر ہوئے ہیں۔ اس حوالے سے محکمہ پی ایچ ای کیچ کے ایکسین حاجی خالد بلوچ نے نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا کہ تربت کے علاقہ شاہی تمپ میں واٹر سپلائی اپنے ذاتی اخراجات اور محکمے کے تحت فعال کروایا ہے۔ اس کی فعالیت میں کسی سیاسی پارٹی اور سماجی تنظیم کا اہم کردار نہیں ہے۔ انہوں نے مزید بتایا۔ اے واجہ مئے ڈیپارٹمنٹ ءِ اسکیمے بوتا، اے 2002 ءَ کسیں ڈیپارٹمنٹ ءَ ایشرا جتا اودا بورارا اور کمو متنازع بوتا، تو ہمائیں بند بوتا 2002 ءِ گیں۔ انو کہ مئے شہی تمپ ءَ یا بورے کولیپس بوتا، آ بھی ہمے وقت ءِ گی، بلے چونکہ 25 30 سال بوتا، انو کولیپس بوتا۔ آئی ءِ اسٹیمیٹ و خیر ما بنائینتگا، ڈیپارٹمنٹ ءَ جمع کتا، بلے تئی نری پیسہ نیاتکگاں، تو ڈیپارٹمنٹ ءَ مارا گوشتگ کہ شما ایشیا بہ بنائینے۔ نوں ما واجہ ملک دینار ءِ شکر گزاراں کہ استیں، آئی ءَ مارا اجازت داتا کہ ایشیا شما چالو کنے، اور ڈاکٹر تاج ہوں گوں ما گون بوتگیں سلسلہ۔ تو ایشی ءِ خرچہ واجہ ڈیپارٹمنٹ ءَ درست برداشت کتگاں، اور ما کوشش کتا تقریباً 2 2.5 لاکھ روپی مارا خرچ بوتا ڈیپارٹمنٹ ءَ را، اور ما ایشرا چالو کتا تاکہ شہی تمپ ءِ مردمان آپ برسی، اور چونکہ اودا آپ ءِ باز تنگی ایں شہی تمپ ءَ، تو ما ایشرا کسیں چالو کتا۔ ایشی ءِ توکا دگہ کسی کی کسیں دست مان نہیں ڈیپارٹمنٹ ءِ علاوہ۔ آ واجہ ایشی ءِ توکا کستیں مئے باز سر واٹر سپلائی متاثر بوتا، خاص کر ہوشاب بیلٹا کستیں مئے تقریباً 10 15 سولر ءِ اندازہ ایشاں کستیں واٹر سپلائی یعنی سولر کستیں گواتا پروشتگاں برتگاں۔ اور انو ریسنٹلی کہ زی و پیری اے کہ اور بوتا، انو مئے واٹر سپلائی زیارت سسپینڈ ایں، اودا مولوی عبدالرحیم محلہ ایں، شہرک ایں، اودا سامی ایں، ایک پہ ناصر آباد ایں اور گوگدان ایں۔ انو تقریباً 8 و 10 واٹر سپلائی مئے سسپینڈ ایں اور تگناری اور بھی جاری ایں۔ نوں ما اشانی اسٹیمیٹ ءَ ڈی سی صاحب ءَ لوٹتگاں، ما کستے اشاں سبمٹ کنگاں، مرچی ما نشتگاں اشاں بنائینگا ہاں، ڈی سی ءَ رون دیانے اور ڈیپارٹمنٹ ءَ رون دیانے۔ آ، بس سر، مئے درست در لوکل مردم آں، منسٹر بھی مئے لوکل ایں اور آ کوشش کنگا ایں کہ ما تربت ءَ سپورٹ بکناں اور فنڈ بدیاں اور آ دئیگا ایں اور مارا امید استیں کہ باقی منسٹر اور آ ہم مارا سپورٹ بکناں تاکہ اسکیم پراپر بچلاں، پرچا اولی ضرورت انسان ءِ آپ ایں، آپ نبی کہ استیں۔ اور دومی مئے جنجال اشیں سر، مارا بجلی ءَ باز جنجال کتا۔ اگاں شما واپڈا ہا یا تو شما دگہ چیزے گوشت کنے، اور زیادہ تر جنجال واپڈا ءِ وجہ مئے موٹر سوچاں، ٹرانسفارمر سوچاں، ایشی واسطہ مارا باز ایکسپینسز لوٹی پدا۔ نوں کہ استیں اگر واپڈا ءِ پراپر سسٹم صحیح بہ بیتیں کہ استیں ما چہ چے جنجالاں چہ بچاں اور مردم صحیح آپ وراں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔